The beauty of our beautiful village. Check کرو ویور، سڑو، سڑو۔ ساکوں ݙیکھ تے اتھاں خوبصورت علاقے دے وچ ساکوں ݙیکھ تے تساں شریک ہو، تساں شریک ہو۔ سڑو۔ سڑو تساں، اے خوبصورت ماحول، اے جیڑھے سجھ ڈھلدے، جیڑھے اتھوں سجھ اتے تھیندے، تساں ایہو کجھ ݙیکھ تے سڑو۔ تہاݙیاں عمارتاں وݙیاں وݙیاں ہوندیاں، تہاکوں تاں سجھ نظردا ہی کائنی جو بھئی کتھوں نکلدا پئے تے کتھوں پاہندا پئے۔ جواد صاحب، ہاں، صحیح ڳالھ۔ تساں کتنے فلور تے رہندو؟ تریجھے تے۔ تریجھے فلور تے، ٹوٹل فلور ہن چار۔ تیکوں سجھ نظردا ہے؟ ہاں۔ ہلکا پھلکا، یعنی کہ جیڑھے تتا ویلا ہوندے نا، تتا ویلا، ہوں ویلے سجھ انہیں کوں نظردے، کیونکہ اڄ کل گرمی دا ماحول ہے، ہر بندے کوں سجھ نظردے۔ ڄلدے پیوں، تیکوں ڈھیر جلدی ہے۔ کل ویندا پیا جی، ماحول انجوائے کر، اللہ دا بندہ۔ اے خوبصورت، اے شاماں تیکوں ولا کائنا نظرسن۔ السلام علیکم سائیں۔ اے تیکوں خوبصورت شاماں ولا کائنا نظرسن۔ ہاں۔ اے جیڑھا اے ماحول ہے، اے ہک ولا ہک دفعہ ݙیکھ گھن۔ ٹھیک ہے۔ ہک ولا ݙیکھ گھن ہک دفعہ۔ ہک دفعہ ولا تے ݙیکھ۔ آ یار، آ تیکوں بوتل پلویندا اڳوں کٹ۔ چلو یار، ڄلدے ہیں، بوتل پیندے ہیں۔ جواد صاحب، ہنے کوں پروموشن نہیں وی کیتی میرے چینل دی۔ او یار، آئی یو بی دے وچ ول نہیں، تساں ایویں ݙوہیں کھڑ تے آکھو، آکھو یار، اے میرا سوتر ہے، اے میرا ماما ہے۔ یار توں پھر ڳئی پور تے۔ تیری پروموشن جیڑھے سݨسن نا، تیری سنگتی، تاں پہلے پتہ ہے کیا کریسن؟ چینل کوں ہک تاں لائک کریسن۔ بلاک کریسن چینل کوں۔ نہ، نہ، چینل بلاک ہونے کنوں تھیسی۔ ݙیکھ گھدو نے، چینل بلاک کیتے اندر۔ تیکوں ݙیکھ گھدو نے تاں؟ نہ یار۔ ماما سئیں ساری جیڑھے پروموشن کریندے، آئی یو بی the ہک ہک سٹوڈنٹ، ہر ہر ڈپارٹ دا بندہ چینل کوں لائک کریندے، چینل کوں سبسکرائب کریندے، چینل کوں شیئر کریندے، بیل آئیکن دے بٹن کوں پریس کریندے، as soon as possible Sheri Khan family, Sheri Khan vlog, Sheri Khan village ہک دفعہ 10 ملین دا کیس۔ باقی یار، ملدوں اڳلے ولاگ۔ شکریہ، اللہ حافظ۔